ناظرين هتي ٻي بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون سکر کان سکر ڀرسان سٽي باء پاس تي فائرنگ ٿي آهي هڪ ڄڻو قتل ٿي ويو آهي اطلاع تي ايئرپورٽ پوليس پهچي لاش تحويل ۾ وٺي ڇڏيو آهي خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪري آيون يا بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون سکر ڀرسان سٽي باء پاس تي فائرنگ ٿي آهي هڪ ڄڻو قتل ٿي ويو آهي تفصيل معلوم ڪنداسين مورڙو مهر اسان سان لائين تي موجود آهي جي مورڙا اپڊيٽ ڪجو وڌيڪ ڇا تفصيل آهن. جي بلڪل سکر جي ايئرپورٽ ٿاڻي جي حد سٽي باء پاس ڀرسان موٽر سائيڪل سوار هٿياربندن موٽر سائيڪل سوار مٿان فائرنگ ڪئي وئي آهي فائرنگ کان پوء جيڪو آهي پوليس جيڪو آهي فائرنگ ۾ جيڪو شڪار ٿيل آهي ان شخص کي فوتي ڄاڻائي سول اسپتال سکر آندو ويو آهي S H O Amjad Mughal جو چوڻ آهي ته هٿياربندن جيڪو آهي بشير شر کي جيڪو آهي مٿان فائرنگ ڪئي آهي جنهن ۾ هو قتل ٿي ويو آهي انهن جي طرفان لاش جيڪو آهي مرده خاني ۾ آندو ويو آهي ان دوران جيڪو بشير احمد شر آهي ان جا وارثن جي طرفان جيڪو آهي مرده خاني جي ٻاهران جيڪو آهي پوليس ۽ وچ ۾ جيڪو آهي گوڙ ٿيو آهي ان جو چوڻ آهي ته بشير احمد جيڪو آهي جيئرو آهي ۽ پوليس لاپرواهي جو مظاهرو ڪيو آهي پر ان بيان کي جيڪو آهي وارثن جن کي S H O Amjad Mughal رد ڪيو آهي ان جي طرفان چيو ويو آهي ته بشير احمد جيڪو آهي فوت ٿي ويو آهي ۽ ان جا وارث جيڪو آهن اجائي واويلا پيا ڪن هن وقت به جيڪو آهي S H O Bashir Ahmed Shar جي جيڪو آهي فوت ٿيڻ جي تصديق ڪئي آهي ۽ واقعو شر برادري جي ٻن ڌرين ۾ زمين جي پراڻي تڪرار تان پيش اچڻ بابت ٻڌايو ويو آهي هن وقت به جيڪو آهي بشير احمد جو جيڪو لاش آهي اهو سول اسپتال ۾ پيل آهي ۽ وڏي تعداد ۾ ان جا وارث به اتي پهتل آهن جي. وڏي مهرباني مورڙا اپڊيٽ ڪرڻ لاء.